چے حدیث ہستا سنن نسائی ءَ، دارقطنی ءَ، صحیح سند ءَ۔ گوشتے ہمے ڈول نافع فرمائنی، نافع گوشتے وہدے کہ گوشتے عبداللہ ابن عمر ءَ نہ جنازہ سرا نماز وانتا، جنین مردین بیتگا، گوشتے مردین دیما کتگا و جنین آئین پشتے کتگا۔ مردین دیما کتگا، جنین آیانی پشتا کتگنتے۔ او گوشتے پدا آرگ بیتا جنازت ام کلثوم۔ ام کلثوم کئی؟ علی ابن ابی طالب جنکیں۔ او عمر ابن الخطاب جنین بیتا۔ یکیں روچا وفات کتا گوں وتی گونڈویں چکا، ای نام تے زید۔ وفات کتگے، گوشتے وہدے کہ آرتگنتے جنازہ ام کلثوم گوں وتی چکا، ادا گوشتے اے روچا ابو ہریرہ موجود بیتا، صحابیان چے ابو سعید موجود بیتا، ابو قتادہ، ابن عباس موجود بیتگا۔ گوشتے ہمے گونڈو زید جنازہ دیما ایر کتگے او ای مات پشتا ایر کتا۔ ہمے فرمائنیتے یک مردے ہمدا موجود بیتا بچان توکا۔ گوشتے من گوشتے چطور ای ڈول کنگے؟ ہمدا وتی دل توکا۔ گونڈو دیما کتا، مات ای پشتے۔ گوشتے من پدا اے درو صحابہ موجود بیتگا، من جست کتگا، گڑا گوشتے کہ سنت ہمے ڈول ایں۔ سنت ہمے ڈول ایں کہ جنازہ ہمے ترتیبا ایر کنگ بہ بنتے۔ و شر، جنازہ نماز کجا وانگ بی؟ مسیت تا اگہ ڈنا؟ افضل تر ہمشی چی نبی صلی اللہ علیہ وسلم دورا جنازہ جاگہ خاصیں جاگہ بیتا، مصلی بیتا، ہمودا نماز وانتگی جنازہ سرا۔ چی حدیث ہست، ہمے ٹیما کہ نجاشی وفات کنتے، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم مصلی روتے، ہمے جنازہ جاگہ، ہمدا جنازہ نماز وانیتے نجاشی سرا۔ صحیح بخاری مسلم حدیث ہستا۔ و ہمے ڈول عبداللہ ابن عمر فرمائنیتے، اے حدیث ہست بخاری ءَ، گوشتے دو یہودی آرگ بیتا نبی صلی اللہ علیہ وسلم کرا، یک جنین یک مردین زنا کتگے، نبی صلی اللہ علیہ وسلم امر داتا کہ سنگسار کنگ بباں جنازہانی جاگہ ءَ۔ جنازہانی جاگہ ءَ، گڑا الحافظ ابن حجر فرمائنیتے، گوشتے اشیا چی ظاہر بی کہ جنازہانی جدا جاگہی بیتا۔ بزاں جنازہانی جاگہ ڈنا بیتا، ڈنا نماز داتگا نبی صلی اللہ علیہ وسلم۔ بلے اگہ نماز بواننت مسیت توکا جائز ایں۔ اگہ مسیت توکا جنازہ نماز بوانا جائز ایں۔ چہ حدیث ہستاں صحیح مسلم ءَ، بی بی عائشہ فرمائنی، گوشتے، ما صلى رسول الله صلى الله عليه وسلم على سهيل بن بيضاء إلا في المسجد۔ بی بی عائشہ فرمائنی، گوشتے، سہیل ابن بیضاء وہدے وفات کتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازہ نماز ای سرا مسیت وانتا۔ بزاں جائز ایں، بلے افضل تر ہمشی کہ ڈنا مصلی وانگ ببنتے، بزاں ہمے جنازہ نے خاصیں جاگہ۔ اے قصہ منی دوستاں، اے حدیث قصہ چی ایں؟ بی بی عائشہ وہدے اے قصہ ذکر کتا، وہدے کہ وفات کنتے سعد ابن ابی وقاص، بی بی عائشہ امر دنتے مردماں، گوشتی جنازہ بیار مسیت تاکہ ما جنین بھی نماز بوانی سرے۔ گڑا لہتے مردم منع کن، گوشتی بی بی عائشہ چطور گوشتی جنازہ مسیت بیارے؟ آیاں ہمے سوچتا کہ جائز نہیں جنازہ نماز مسیت۔ گڑا بی بی عائشہ ہمے حدیث ذکر کن، گوشتے سہل ابن بیضاء سر نماز رسول اللہ مسیت وانتا، بزاں جائز ایں، جائز ایں نماز وانگ، جنازہ نماز وانگ مسیت۔ و اے حدیث چی ظاہر ایں کہ جنینانی واسطہ بھی جائز ایں، آ جنازہ نماز بواننت میت سرا، وانت کنا جنین میت سرا نماز۔ و جنازہ نماز انچو منی دوستاں شما زانے چار تکبیر ایں۔ وہدے کہ امام اوشتیتے و مسلمان ای صفا درو پشتا ای اوشتنتے، چار تکبیرہ بکن۔ بزاں اللہ اکبر، چار رندہ اللہ اکبر بکنتے۔ چہ صحیح بخاری مسلم حدیث ہستن، وہدے کہ نجاشی وفات کن، گوشتے کبر علیہ النبی صلی اللہ علیہ وسلم اربعا۔ نبی صلی اللہ علیہ وسلم چار تکبیرہ کتا جنازہ نماز وانتگی نجاشی سرا۔ و ہمے ڈولا صحیح مسلم حدیث ہستا، ہمے مرد کہ ما قصہ ذکر کو وفات کنتے شپا، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم صحبا روتے ہمشی قبر کرا، چار تکبیرہ شی سرا جنازہ نماز وانیتے۔ ایشان چہ بزاں تکبیرہ نماز چنچکا چار آں۔ چریں؟ و بلے منی دوستاں، انچیں حدیثاں نبی صلی اللہ علیہ وسلم صحابین بارہ اتکا کہ پنچ تکبیرہ بھی جائز ایں، شش بھی جائز ایں، ہفت، ہشت، نہ تکبیرہ درست ثابت سنت اتکا۔ دانکہ نہ تکبیرہ جنازہ نماز مردم وانت کن۔ اے درست ثابتاں، ما اے دلیل نیارتگاں، چونائی چے ٹیم انچو مارا بس نبی، ما درست دلیلاں ذکر بکناں۔ اے درست ثابتاں، بزاں جائز ایں۔ دانکہ نہ تکبیرہ مردم جنازہ وانت کن، بلے گیشتریں عمل ہمشی کہ چار تکبیرہ۔ جنازہ تکبیرہ چاراں۔ اولی تکبیرہ منی دوستاں، وہدے امام گوشتے اللہ اکبر و دستانی برز کنگ، نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم چاریں تکبیرہ دست برز کتگا۔ اے ثابت کیا کتا اے چیز؟ عبداللہ ابن عمر، صحابی بیتا، عبداللہ ابن عمر کتگا۔ اگہ مردم کنتے مقتدی بی عبداللہ ابن عمر پروا نیستی۔ دستان برز کن ہرچ تکبیرہ چارینا۔ اولی تکبیرہ وہدے کہ پیش امام گوشی اللہ اکبر، سورۃ الفاتحہ وانے۔ سورۃ فاتحہ وانے چی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، آ مردم کہ سورۃ فاتحہ نوانی، ای نماز قبول نبی۔ ادا درو نماز، بزاں فرض نماز، جنازہ نماز، درو نماز داخل بنتے۔ چرے؟ او حدیث ہستا سنن نسائی و عبدالرزاق روایت کتگا وتی مصنف توکا و صحیح اسناد۔ ابو امامہ فرمائنیتے، گوشتے، السنة في الصلاة على الجنازة أن يقرأ في التكبيرة الأولى بأم القرآن مخافتة، ثم يكبر ثلاثا والتسليم عند الأخير۔ ابو امامہ فرمائنیتے حدیثا، گوشتے، سنت ہمشے کہ اولی تکبیرہ فاتحہ وانگ بہ بیت۔ سورت فاتحہ اولی تکبیرہ کو سورت فاتحہ وانگ بہ بیت۔ بلے چی جہر انا، پہ جہری حالت انا، وتی دل توکا۔ دل توکا مردم اے نہیں، وتی لنٹاں بزاں بسورینے، پرو تر حلوت کنے۔ حلوت کنے بلوچ چانا ہمیں ڈولا۔ بزاں تر حلوت کنے گئے۔ چی لہتی مردم کشی ما دل توکا، آ وتی لنٹا زبان نسورینی، ای جائز نہیں۔ اگر تو وتی زبان مسورینی تو بزاں نوانتا۔ وتی زبان بسورین، بلے آواز برز مکن۔ اولی گڑا منی دوست ہمشے کہ اولی تکبیرہ چہ رند سورت فاتحہ بوانی و حدیث ہستن بخاری ءَ، طلحہ ابن عبداللہ ابن عوف فرمائنتے، گوشتے عبداللہ ابن عباس ءَ جنازہ ءِ سرا نماز کتا، سورت الفاتحہ وانتگی، وتی آواز برز کتا، رندا فرمائنتگی، لتعلموا انها سنة۔ گوشتے عبداللہ ابن عباس ءَ وہدے کہ سورت الفاتحہ وانتا، وتی آواز برز کتا چیا؟ تاکہ مردم بزاننتے سنت چی نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔ گوشتے تاکہ شما بزانے سنت ہمشی سورت فاتحہ وانگ ببیتے اولی تکبیرہ چہ رند۔ دومی تکبیرہ چہ رند نبی صلی اللہ، اولی تکبیرہ کو سورت الفاتحہ وان، پدا دومی تکبیرہ کنگ چہ اللہ اکبر، درود وانے نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ شرتریں درود ہمشی۔ اشیا وانے۔ چہ حدیث ابی امامہ ہستا، گوشتے یہ صحابی منا گوشتا کہ سنت ہمشی نبی صلی اللہ علیہ وسلم ہمشی یبری بزاں جنازہ سر سورت الفاتحہ وانگ ببیتے، اولی تکبیرہ، آ تکبیرہ چہ رند نبی صلی اللہ علیہ وسلم درود وانگ ببی۔ اے روایت کتل بیہقی ءَ و حافظ ءَ گوشتا ابن حجر ءَ چی سند، صحیح سندے۔ بزاں دومی تکبیرہ چہ رند چے کنے؟ نبی صلی اللہ علیہ وسلم درود وانے۔ ای سرا۔ سیمی تکبیرہ چہ رند دعا لوٹے میت واسطہ۔ اولی تکبیرہ کو سورت الفاتحہ وان، دومی تکبیرہ کو درود نبی صلی اللہ علیہ وسلم سرا وان، سیمی تکبیرہ چہ رند ای واسطہ دعا لوٹے میت۔ میت واسطہ دعا لوٹے چی نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمانی، گوشتے، اذا صلیتم علی الجنائز فاخلصوا لها الدعاء۔ روایت کتا ابو داود و ابن ماجہ، صحیح حدیث۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے کہ میت سر جنازہ نماز وان، اخلصوا له الدعاء۔ بزاں خاص میت واسطہ دعا بلوٹے۔ اگاں دگہ معنی اخلصوا له الدعاء، بزاں مخلص ببے دعا بلوٹے میت واسطہ۔ و چی ثابت دعا؟ امام مسلم ہستا کہ نبی صلی اللہ علیہ وسلم دعا چی بیتگا وقتی کہ جنازہ نماز وانتا، گوشتگی، اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس، وأبدله دارا خيرا من داره، وأهلا خيرا من أهله، وزوجا خيرا من زوجه، وأدخله الجنة، وأعذه من عذاب القبر أو عذاب النار۔ اے ثابت نبی صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتا، و دگہ دعائے ہستے نبی صلی اللہ علیہ وسلم لوٹتا۔ اے بھی روایت کتا ابو داود و ترمذی و صحیح سندا۔ کتا، اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا۔ اللهم من أحييته منا فأحيه